پڳ ۾ چپل ڪونهي، پر ان ته اهڙي مرضي، اهڙي همت ڪيائين. چيائين، آئون پڳن سين هلندس، پڳن هلڻ ڇڏيو ته گوڏن ڀر گسڪندس، گوڏن گسڪڻ ڇڏيو ته پوء چيلهه ڀر چرندس، چيلهه چرڻ ڇڏيو ته سيني ڀر سرندس، سيني سرڻ ڇڏيو ته هٿن ڀر هلندس. الله اڪبر چئي ٿي، پوء پکي ٿي پکين ۾، پوء مري ٿي مرون ٿي مرن ۾، پوء آئون واڪا ڪندي ڪندي ملندس ته ملندياس نه گهوري جان جتن مٿان. شاهه صاحب ڇا چيو؟ فرمايائين ته پاڻهي ايندم هوت، ڪجهه ته آئون به اڳڀري ٿيان، متان چوي خان بلوچ ته هن ڪميڻي کان ڪين ٿيو. سڀاڻي قيامت جي ڏينهن متان منهنجو محبوب ائين نه چئي ته او منهنجا غلام، جيڪي هو سڀ منهنجو صدقو هو، تو وٽ ڪجهه به ڪونه هو، زمين، آسمان، هي مال، متاع، پٽ، اهل و عيال ۽ منهنجا ڪلما پڙهڻ وارا. ۽ اتي لفظ جيڪو شاهه ورتو مون اهو چئي ٿو ته متان چوي خان بلوچ ته هن ڪميڻي کان ڪين ٿيو، هن مون سين نسبت ڪئي ۽ پوء آسرو لائي ويهي رهي، ويهڻو نه هو، جڏهن مون سين تعلق ڪيو ته ڪجهه ته اڳڀري ٿئي ها، تون اڳڀري ٿئين ها ته تو جي پڄڻ کان پهرين هوت خود اچي وڃي ها. وما علينا الا البلاغ واخر دعوانا ان الحمد لله رب العالمين.